صدر آصف علی زرداری ءَ مزن وزیر شہباز شریف ءِ سرا بجٹ ءَ غریب ءُ جہلیں طبقاتانی ہاس ہیال ایر کنگ ءِ سرا زور داتا۔ صدر مملکت آصف علی زرداری ءُ مزن وزیر محمد شہباز شریف ءَ گوں ایوان صدر ءَ گند ءُ نند بوتگ۔ گند ءُ نند ءِ نیام ءَ ملک ءِ مجموعی معاشی ءُ مالی جاور ہال ءِ سرا ہیال ءُ لیکہاں درشان کنگ بوتگ۔ ایشی ءَ ابید آیوکیں بجٹ ءَ لس مہلوک ءَ ریلیف دئیگ ءِ درگت ءَ تجاویز ءِ سرا گپ ءُ ہال ہم بوتگ۔ 18,000 ارب ءَ چہ گیش ءِ بنجاہی بجٹ مروچی پیش کنگ بیت۔ جدائیں اشیاء ءِ سرا سیل ٹیکس ءِ شرح ءَ 1 درسد ءِ گیشی ءِ گمان اِنت۔ مزن وزیر ءِ چیردستی ءَ بنجاہی کابینہ ءِ دیوانے بیت۔ دیوان ءَ بجٹ تجاویز ءِ منظوری دئیگ بیت۔ ٹیکس وصولی ءِ ہدف ءَ 12,970 ارب کلدار بیت، جبکہ پیٹرولیم منصوعات ءِ سرا 5 درسد سیل ٹیکس یا پیٹرولیم لیوی 60 کلدار ءَ چہ گیش بوہگ ءَ 80 کلدار بیتگاں۔ چمن ءَ بازیں ماہ ءَ چہ پاسپورٹ ٹریولنگ پالیسی ءِ ہلاف ءَ برجاہیں زہرشانی ہلاس بوتگ۔ شہر ءَ معمولات زند بحال اِنت، بازار ءُ بندیں دکان پچ کنگ بوتگاں۔ سرکار ءُ زہرشانی کنوکانی نیام ءَ پاسپورٹ پالیسی ءِ بابت ءَ معاملات گیش ءُ گیوار کنگ بوتگاں۔ چمن ءَ گوستگیں سال ءِ اکتوبر ءَ چہ پاسپورٹ ءِ لازمی شرط ءِ ہلاف زہرشانی برجاہ بوتگ۔ زہرشانی کنوکاں سرکاری کارگسانی سرا ارش کتگ۔ چمن زہرشانی ہلاس بوتگ، بازار ءُ دکان پچاں۔ تہی کارانی وزیر بلوچستان میر ضیاء لانگو ءَ چمن ننداک ءِ بابت ءَ بیان داتا ءُ گوشتا کہ لہتے سیاسی گل مہلوک ءَ سرکار ءِ ہلاف برانز دئیگ ءَ آں۔ چمن شہر ءِ مہلوک سرپد بہ باں کہ لہتے مردم وتی نپ ءِ واستہ مہلوک ءِ تہا کینگ ودی شنگ کنگ ءَ آں۔ افریقی ملک ملاوی ءِ صدر ءِ بیگواہ بوتگیں بالی گراب ءَ سوار نائب صدر 51 سالیں ساؤلوس چیلیما ءَ ہوار 10 مردمانی بیرانی ءِ تصدیق بوتگ۔ ڈیفنس فورسز ءِ ردا نائب صدر ءِ بالی گراب ممکنہ وڑا چنگوا ءِ جنگل ءَ کپتگ ءُ تباہ بوتگ۔ بالی گراب ءِ ملبہ گوریچانی دمگ ءَ کوہ ءِ نزیک ءَ چہ رستگاں۔ نائب صدر ءِ طیارہ ءَ دارالحکومت لنگوے ءَ چہ دومی شہر موزوزو ءَ روگ ءَ بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ ملاوی ءِ نائب صدر ءِ بالی گراب ویل ءَ دلپدردی درشان کتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ اے گرانیں ساہت ءَ ملاوی ءِ سرکار ءُ مہلوک ءَ گوں یکجہتی درشان کتگ۔ مزن وزیر ءَ انجائی ساؤلوس چیلیما ءِ کہولاں گوں دلپدردی ہم درشان کتگ۔ کوئٹہ ءِ فاطمہ جناح ہسپتال ءَ زیر علاج کانگو وائرس ءِ یک نادراہے بیران بوتگ۔ بنشون ءِ ردا 19 سال ءِ نادراہ جمعہ داد ءِ سیادی قلعہ سیف اللہ ءَ چہ بوتگ۔ گوستگیں روچ ءَ نادراہ ءِ ہون ٹیسٹ پازیٹیو اتکگ۔ رواں سال ءَ کانگو وائرس ءِ سبب ءَ بیرانی ءِ کچ سئے ءَ سر بوتگ۔ کوئٹہ ءِ دمگ کچلاک ءَ ایف سی چیک پوسٹ ءِ سرا دستی بمب ارش کنگ بوتگ۔ پولیس ءِ ردا ارش ءَ ہچ تاوان نہ بوتگ۔ ناشناسیں موٹر سائیکل سواراں چیک پوسٹ ءِ سرا دستی بمب چگل داتگ ءُ جستگاں۔ پولیس ءَ دمگ انگر کتگ۔ بنجاہی سرکار ءَ تعلیم دوستی ءِ ثبوت دیان ءَ بنجاہی وزارت تعلیم ءِ واستہ آیوکیں مالی سال ءِ بجٹ ءَ 25 ارب 75 کروڑ مختص کنگ ءِ تجویز اِنت۔ وزارت تعلیم ءِ بجٹ ءَ 204 درسد در معمولی گیشی کنگ بوتگ۔ احکام ءِ ردا پاکستان نیشنل انڈومنٹ فنڈ ءِ مد ءَ 2 ارب مختص کنگ بوتگاں۔ پاکستانیانی فی کس آمدن 129 ڈالر ءِ گیشی ءَ پد 1680 ڈالر بوتگ۔ مالی سال 2023 ءُ 24 ءِ نیام ءَ پاکستانیانی فی کس آمدن 129 ڈالر ءَ چہ پد 1680 ڈالر بوتگ۔ اقتصادی سروے ءَ گوشگ بوتگ کہ مارچ ءِ گڈی داں سرکاری وامانی حجم 67,525 ارب ریکارڈ کنگ بوتگ۔ تہی وامانی حجم 43,432 ارب کلدار ریکارڈ کنگ بوتگ۔ میان استمانی منڈی ءَ خام تیل ءِ نہاداں گیشی ریکارڈ کنگ بوتگ۔ تیل ءِ نہاداں گوستگیں دو روچاں 2 درسد گیش بوہان ءَ یک ہفتگ ءِ برزترین سطح ءَ سر بوتگ۔ برنٹ فیوچرز 1.36 ڈالر ءَ 1.7 درسد بوہان ءَ 80.98 ڈالر یک بیلر، چوشکہ U S West Texas intermediate 1.46 ڈالر یا 1.9 ءِ گیشی ءَ پد 76.99 ڈالر ءِ سطح ءَ سر انت۔ تجزیہ کارانی گمان درشان کتگ کہ برنٹ ءِ نہاد ءَ سہ ماہی ءَ 86 ڈالر ءَ یک بیرل ءَ گیش بیت کنت۔ سبی ءَ عید نزیک بوہگ ءَ گوں سبزی ءِ نہاداں گیشی کنگ بوتگ۔ سبزی بہا کنوک وتی دل ءِ تب ءَ چیزانی نہاد ءَ بندگ ءَ انت۔ پرائس کنٹرول کمیٹی غیر فعال انت، چریشی ءِ سبب ءَ لس مہلوک جنجالانی آماچ انت۔ بارکھان ءِ دمگ رکھنی ءَ عید قربانی ءِ واستہ دلوتانی منڈی جنگ بوتگ، بلے اے عید ءَ دلوتانی نہاد آزمان ءِ سر انت۔ چریشی ءِ سبب ءَ نیامی طبقہ ءِ مردم قربانی زرت کت نہ کنگ ءَ انت۔ زانگ بہ بیت کہ رکھنی ءَ سال ءِ 12 ماہ ءَ منڈی لگتگ۔ شہداد کوٹ ءَ گری کیرو چوک ءَ ساسولی ہوٹل ءِ مالک ءِ سرا کوشی ارش کنگ بوتگ۔ تیر لگگ ءِ سبب ءَ محمد قاسم ساسولی سک ٹپی بوتگ۔ ٹپی بوتگیں مردم سول ہسپتال شہداد کوٹ ءَ سر کنگ بوتگ۔ فرسٹ ایڈ دئیگ ءَ پد ٹپی لاڑکانہ ءَ سر کنگ بوتگ۔ پولیس ءِ ردا زمین ءِ جیڑہ ءِ سرا آئی ءِ سرا ارش کنگ بوتگ۔ گڑی کیرو ءَ 2010 ءَ ہار ءِ سبب ءَ گیس پائپ لائن منصوبہ باز تاوان داتگ۔ 14 سال گوزگ ءَ پد ہم گیس پائپ لائن بحال کنگ نہ بوتگ۔ مہلوک ءِ گوشگ انت کہ گیس پائپ لائن ءِ بحالی ءِ واستہ گامگیج زورگ بہ بیت۔